بھارت دی دہشت گرد کارروائیاں تھی پوری دنیا متاثر ہو رہی ہے۔ امریکی محکمہ انصاف سݨ بدنام زمانہ بھارتی خفیہ ایجنسی را کوں کینیڈا وچ سکھ رہنما ہردیپ سنگھ نجر دے قتل وچ براہ راست ملوث قرار ݙے ݙتا ہے۔ بھارت دی بین الاقوامی دہشت گردی ہک وار پھر پوری دنیا دے سامݨے بے نقاب ہوئی ہے۔ امریکی محکمہ انصاف سݨ نیویارک دی ساؤدرن ڈسٹرکٹ کورٹ وچ نکھل گپتا دے خلاف مقدمے دے دوران ناقابل تردید ثبوت پیش کیتے ہن، جنہاں وچ بھارتی خفیہ افسر وکاس یادیو کوں ہردیپ سنگھ نجر دے قتل دا براہ راست مجرم قرار ݙے ݙتا ہے۔ ہردیپ سنگھ نجر دے قتل دی 7 سیکنڈ دی ویڈیو سب تھے پہلاں وکاس یادیو سݨ نکھل گپتا کوں بھیجی ہسی، جس سݨ بعد وچ اے ویڈیو کوں اڳے بھیجیا ہے۔ اس عدالت وچ یادیو اور گپتا دے وچکار پیغامات وی پیش کیتے ڳئے ہن، جس تھے دوہاں دے وچکار قریبی تعلقات اور قتل وچ دلچسپی سامݨے آندی ہے۔ امریکی محکمہ انصاف سݨ آکھیا ہے کہ عدالت وچ ہک آڈیو کال the record we پیش کیتا ڳیا ہے، جیڑھی 19 جون 2023 یعنی قتل دے اڳلے ݙیہاڑے دی ہے، جس وچ گپتا خفیہ ایجنٹ کوں آکھدا ہے کہ اے کینیڈا دا بڑا کم ہسا اور اساں دے کول کافی سارے ٹارگٹ ہن۔ خوشخبری اے ہے کہ ہݨ اساں کوں انتظار دی ضرورت نہیں رہی۔ امریکی محکمہ انصاف سݨ اے وی آکھیا کہ نکھل گپتا اسلحہ اور منشیات سمگلنگ سمیت کافی ساری مجرمانہ سرگرمیاں وچ ملوث پایا ڳیا ہے، جیڑھی ہردیپ سنگھ نجر دے قتل دی منصوبہ بندی دے نال جڑی ہوئی ہن۔ سفارتی ماہرین دا آکھݨا ہے کہ اے نویں ثبوت نہ صرف بھارت اور کینیڈا دے پہلاں تھے خراب تعلقات کوں ہور وی زیادہ خراب کر سڳدے ہن اور امریکہ کوں وی اس معاملے وچ براہ راست شامل کر سڳدے ہن۔ اور امریکی عدالت وچ پیش کیتے ڳئے ثبوت بھارت دے واسطے سخت سفارتی دباؤ اور دھچکے دی وجہ بݨ سڳدے ہن۔